سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وخذ الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيم الفسيح. سبيل الدموع سبيل. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بدأ أعوذ بالله من الشيطان الرجيم، ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر، وأولئك هم المفلحون. وقال الله تعالى ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار، اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام، وأذل الشرك والمشركين واليهود والنصارى في كل مقام،
اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لي فتحا مبينا وافتح لنا وافتح لي فتحا قريبا وعقلا كاملا وعلما نافعا وعملا متكبلا ورزقا واسعا وشفاء من كل داء وشفاء من كل داء رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات على أيام منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمین یا رب العالمین. حضور آئے تو چمکے فکیر انسانی کی تنویر حضور آئے تو چمکے فکیر انسانی کی تنویر حضور آئے تو ٹوٹے جبر محکومی کی زنجیر حضور آئے تو ٹوٹے جبر محکومی کی زنجیر جمع ذہنوں پہ رنگ اترا بجھے چہروں پہ نور آیا جمے ذہنوں پہ رنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا بشر کی پیشوائی کے لیے شمس و قمر آئے بشر کی پیشوائی کے لیے شمس و قمر آئے حضور آئے تو امکانات ہستی بھی نظر آئے حضور آئے تو امکانات ہستی بھی نظر آئے یتیموں اور فقیروں کو پناہیں مل گئی آخر یتیموں اور فقیروں کو پناہیں مل گئی آخر حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر حضور آئے تو چمکے فکر انسانی کی تنویر صلی اللہ علیہ وسلم. حمد و ثنا تعریف و تحمید شکر و صفات بزرگی و برتری اللہ تعالی سند ذات وحدت اس حق بے انتہا درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کے اس رہبر اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور رب سندی شائس پہ فضل و احسان یمس انسان آسن سوت سوت مسلمان حیثیت اسندر زندگی ہن چونگ روشن لبن والن من شامل کری اللہ تعالیٰ اگر یہ چھے ہے سو ہے کہ سون وجود بے کنی مخلوق اسندر تینیت کہاں ہو سسنا چلینج کرن وول ٹھرین وول مشور دن وول یہ تمام چیزوں نے شفاخت منزہ پروردگار
اعلان کر پنی ذات اقدسس متعلق پان رب کائناتن در سورہ انبیاء لا يسعل عما يفعل وهم يسعلون ایمان و بندو میشن کان سوال کرن وول کن کام متعلق یہ کیا جی سپد یا یہ کیا جی چھن سبدان قریباً ماہ رمضان بعد زمین سیراب پن رحمت باران ست کرن رب قریباً شیر بعد تیس اکھ اللہ تعالی سن طرف رحمت باران نازل سبدن ام ست مرد زمین زند گچھ بفضل اللہ مگر کہن تی آون یمن شن رتن منز اللہ تعالی حس یہ چیلنج کران عرش والے بارش کیازی شن برسن خوشک سلی ہند آثار ہتائن نمودار سبدن رب فرماون میشن کان کن کام متعلق پرسگور کرن وول سوال کرن وول البت برب چھس پرت کانسی پنیس بندس پنی دربار پرسگور کرن وول میوس مے کور مقص پود ونن وول تو بوزن وول انسانی نسل سوت سوت تمن خوشبختن اندر یمن ہم دعوا شو ان دین عند اللہ الاسلام یمن ہم دعوا شو رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ وسلم نبیا مگر یلسی دعوات دلیل چھو رب سند فضل و احسان ست حاصل تل چیقت کائنات چھ مسلم حقیقت آت دعوی حس پت کن تو دلیل پت کن چھ ذمہ داری تی اعلی ذمہ داری تی عظیم امیچ باوت رب سورہ مومنون کس اخت پندہی مسایت کریم حسن در کارن اس قرآن تلاوت کرن والن تو پرن والن کن مخاطب سبدن افحسبتم انما خلقناکم ابسا اے پرن والو بودن والو ونن والو پنن پان مسلمان پیش کرن والو افحسبتم انما خلقناکم ابسا کیا تو ایشا پن نجائی یہ گمان تو شو اللہ تعالی ہن شاید ابس پود کرمیت فضول پود کرمیت بے مقصد پود کرمیت یوں ہی پود کرمیت تہندس پود کرنس پت کن چھن کہن مقصد کار فرما تہندس پود کرنس پت کن چھن کہن حکمت کار فرما نہ غلط رب فرماون وانکم الینا لا ترجعون کیا تو عائشہ پن جائے غمان آپ لوگ شاید صرف یہاں جینے کے لیے آئے ہو آپ لوگوں کے لیے بس یہی کافی ہے کہ آپ لوگوں کو 60 سالہ زندگی عطا کی جاتی ہے 70 سالہ زندگی عطا کی جاتی ہے اس سے کم یا زیادہ آپ کو اللہ کی طرف سے دن اور راتیں عطا کی جاتی ہے تو ایسا خیال کہ اشی صرف کماؤن خاطر خرچاؤن خاطر اشی صرف کھنچن خاطر اشی صرف زین مین تو تولن خاطر یوت پود کرنا آمد اگر چی اچیز چھن مانا مگر تہندس پید کرنس پت کن اک سم مقصد کار فرما سا حکمت کار فرما تو بنو ذمہ دارن حیثیت اندر رب کائنات اشرف المخلوقات تہندس انسان آسنس تو مسلمان آسنس پت کن ذمہ داری ہند پہلو ثم وانکم الینا لا ترجعون تو شا خیال کہ تہ شو واپس گچھو یل تو واپس گچھو یہاں پہ آپ کو اللہ تعالی نے سوال نہیں کیا لیکن یہاں جانے کے بعد آپ سے پوچھ گچھ ہوگی یہ نیر پت پرچ ونن والس تو بودن والس رب پن ذمہ داری تعین پن ذمہ داری متعلق انفرادی ذمہ داری کیا اسی ہے اجتماعی ذمہ داری کیا اسی ہے ژے واجہ تھا پن ذمہ داری نخ ژے مگوخ پن ذمہ داری تعین پہلو تلی برتن ژے مگوخ ات سلسلس اندر سستی تو کوہلی برتن ژے پرچھی مے پرچھی ذات ذل جلال حضرت اللہ ون چھن میانے یوت زبان امہ ذمہ داری ہند حیث دن کردار ربن کورمت تہ تم مے عطا رب فرماون مے سوزمو یہ ذمہ داری ہند حیث دن وول سید المرسلین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم زہدیس مبارک کرب بیان کرنے کوشش اکش مسند احمد ترمذی کے حوالہ بیاکش بخاری مسلم کے حوالہ یس مسند احمد کے حوالہ اچھو راوی سیدنا ابو امامہ رضی اللہ تعالی فرماون حججت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجت الوداع حج کرمیا رسول رحمت سید صلی اللہ علیہ وسلم یہ ہے حج و حجت الوداع حجت الوداع ونتوس یا حجت الوداع ونتوس دشوی پروناؤنسیشن چھ صحیح فرماون یس حج کر فرض سبدن پت رسول اللہ یت حجز دوران واریا اصحاب سوتوس ات حجس من ساتھی بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ روایت نمت ساس باق روایت اخلشت پنچو ساس باق روایت ام خود کم واللہ عالم بالصواب اللہ تعالی شو مکمل تعداد زانن دبن بجو سست من خوش بختن اندر یمو حج قربا محمد رسول اللہ حجز دوران چو اکموک فحمد اللہ و اسنا علیہ ثم قال حجز دوران جد خود بے کس موقع پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑ کری رب سن حمد و ثنا بیان ام پت لگ اس کن مخاطب سبدن الا لعلکم لا ترونی بعد عامکم هذا الا لعلکم لا ترونی بعد عامکم هذا الا لعلکم لا ترونی بعد عامکم هذا تری لگ فرموک لوکو خبردار شاید لبی ہن طیم وری بعد یت جائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اشاروس انتقال چکارن موتس چھ ملاقات کارن دنیا شتراون تہندس دل کس قرارس چشمن ہندی شہجارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا آسے ام سات گزریو مت صحاب سبن رضوان اللہ تعالی یمو چون تو میون دعوا یہ دعوا نفوس قدوسیت یم تیتیا محبت کرن والس شوق ذوق تھاون والس علامہ ابن کثیر انمت رحمت اللہ علیہ اک صحابی الزیاد اوسیون دربار نبوی اسدر بار بار اک دو پرچ امس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا دلیل تو شو بار بار ایون سنس خدمت اسدر دبن مہ شو تو ست سٹھا عقیدت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ونکس چھس بہ بے قرار ام موجوب مے پیو یاد پنن موت تو تہد موت یہ تیل بے قرار چھس گھن تو یون چھس تہندس خدمت اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل توی موت ست کریو ملاقات ام پد یل اللہ تعالی پنن بندن جنت تو جہنم کو فیصلہ کرے یل توہی جنت الفردوس اندر اعلی الین اندر مقام دی پروردگار و ان دخلت الجنۃ لعراک ون اگر بت اللہ تعالیٰ ہم جنت اندر داخل کورس عجزی تو ان کی ساری کچھ اللہ اکبر مے معلوم کہ تھی اسو جنت کن اعلی علین ہند مقام پہ مگر ون اگر بت کورس اللہ تعالیٰ ہم جنت مز داخل مگر بہ لبہ تو یا رسول اللہ بہ ما وات تک مقامس مے غم ژٹن بہ کیا کر اگر نہ مے تہن زیارت حاصل گھس یا رسول اللہ اگر نہ مے تہند دیدار حاصل گھ اگر نہ مے تہز ہمسائی گی حاصل گھ علامہ ابن کثیر فسکت عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر ام سن یہ سوال بوزن پت خاموشی اختیار کہین دس جواب مگر فاندل اللہ تعالی اللہ تعالی ہن کر آیت کریم نازل سورہ نس امس بے قرار دل تھاون والس دی جواب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دب چون سوال شو جواب دیون پروردگار ومن یطع اللہ ورسولہ فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولائک رفیقا یہ بے قراری سوال دوہرا بنوالے ثم گس پنے جائے نا امید سے شی رب کرن بیان یستی تاوت کر ربس یستی تاوت کر تسندس رسول صلی اللہ علیہ وسلم آس واپس کے دیس بدل پر بردگار ربی چھ فنا گھن واجن دنیا چھ فنا گھن بول مگر امس کیا مقام فاولائک مع الذین انعم اللہ یہ گئی تمن خوش بختن ہنس جماعت
ذات یمن پروردگار انعام دی انعام کیا اسک یمن دی ہمسائیگی پروردگار کرکنا سانی حق تی قبول کرکنا سانی والدین ہند حق تی قبول کرکنا وانن وال سنت بولن والن ہند حق تی قبول انعام دی اک پروردگار النبیین والصدیقین والشہداء والصالحین یت ونن وال ونس مانگن چھس مالک اللہ ملکس ہر دم کریما گنج فضل کیا گسی کم منگن کیا قیامت دوہ پن دیدار ہاؤ مگر ولین سارنے ہمسائی تھاؤں ولین سارنے ہمسائی تھاؤں بے الہی باغ دل آباد کرتم دل نا شاد یا رب شاد کرتم الانا لکم لو ترونی بادامکم ہادا میں سوچ حج کرن والو شاید لبہن طیب وری بات یت مقام اسپٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فقام رجل طویل کانہ من رجال شنوع اق زوٹ کتھا ونول شخص گو کھڑا امی قرار اس ایک روایت سندر شپیت کی نو سوت مگر یوز دراز کتھا ونول یو ہے یہ تری لیٹ گو بوزن علا لکم لا ترونی بادا مکم حادا فقام رجل طویل شخص گو کھڑا مجموعہ مز یہ ہوئی دراز کا دکھ مالک عرض کرن یا رسول اللہ وقال یا نبی اللہ فمادا نفعلو نازیل توی ونن چویمی وری بات لبن توی شاید یت مقام اس پٹھ رسول اللہ توی جت وی شور میں شو دنیا تراؤن کیا جو ربن چو قانون کرمت مکرر انکا میتن و انہم میتون ربن چو قانون کرمت مکرر کل نفس ذائقت الموت توی جت وی شور میں شو موت سید کرن ملاقات مگر ایم اس پت کن چک تراؤن اس کیا کرو یا رسول اللہ اس ونیو اس کیا شو تیل کرن اس ونیو ذمہ داری یا رسول اللہ اس ونیو کم اس کس کردار اپناؤ عملاؤ فہلاؤ ہم کون سی دعوت جاری و ساری رکھیں گے ہمارے اوپر کیا ذمہ داری عائد ہوتی ہے اس کریو پنی ذمہ داری نش باخبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فقال اعبدوا ربکم تو ایشی ذمہ داری یتن تو میانی انتقال پتہ یتن تو میانی موت پتہ رب سنز بندگی ترائیو اگر کامیابی چھو ضرورت کامرانی چھو ضرورت میں چھو دنیا تراؤن آز نہ پگا مگر تو روزیو یہ ذمہ داری نخوالن اعبدوا ربکم وصلوا خمسکم وصوموا شهرکم وحجوا بیتکم وعدوا زکاتکم طیبتا بها انفسکم تدخلوا جنت ربکم اس تے اس ٹارگٹ جنت تو ایت شو ٹارگٹ جنت اس تے شو منزل جنت تہنز منزل تے شو جنت اصل چھ مومن اس ٹارگٹ جنت الفردوس اللہ تعالیٰ گھر دنیا سویت سویت جنت الفردوس اس اندر جائے اسے صبح تو شامن چھو ربس مانگن مگر فرموخ
يل تو يكير دار يزمداري نخوالو تدخلو جنة ربكم تلقشو تو رب سندز جنة اسمز داخل يل تو كيا كريو اوبدو ربكم تو كريو بندگي پنس ربس من كرهو بندگي الابريت من كرهو بندگي توضي من كرهو بندگي هندیم پهلو اجاغر سو كيو بو وصلو خمسكم پانس وقت نماز کرجو آدا وصومو شهركم ماه رمضان چرود تايزو وحجو بيتكم طاقتو ست کرجو بيت الله حج وعدو زكاة طيبة بها انفسكم پنس مالس ديزو زكاة پنو نفس کرجو پاک تدخلو جنة ربكم تلي گچو داخل الله تعالى سندس جنة ساندر يقو اخديس مبارك بیاکشو صحیح بخاری کتاب الحج باب خطبت ایام منا صحیح بخاری اساندر ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن منا ساندر یعنی یمن ایام تشریکن اندر دیت خطب رسول اللہ یوم النہر پت کاہ باہ تروہ ایام تشریق چھ دہمہ ذل حجہ پتہ ترے آگو کاہ ذل حجہ بیٚیہِ گوٚو باہ ذل حجہ بیٚیہِ گوٚو تُرواہ ذل حجہ یِم حجاج کرام حج کرنہِ گژھن اللہ تعالیٰ واتنٲیِن سٲرسٕے جماعتس پروردگار یِمن چھِ پیٚوان کاہ ذل حجہ باہ ذل حجہ کیٚنٛہہ ہیٚکن بہمے تہِ نیٖرِتھ یِم یژھن مگر کیٚنٛہہ چھِ تُرٛوہِم ذل حجہ تہِ مِناہس منٛز گُزارن یِمنٕے ایامن اندر دیُت خۄطبہٕ جنابِ محمد الرسول اللہ خۄطبہٕ چھُ پتہ کیٛاہ دیُت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرماوان ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کوٚر امہِ ساتہٕ خۄطبُک انداز مختلف پیش پیغمبر صلی اللہ علیہ وسلم گٔے اسہِ کُن سوال کرن یِم حجس منٛز سۭتۍ ٲسۍ اتدرون ایو یوم ھذا تۄہہِ چھا معلوم آز کُس دۄہ قلنا الله ورسوله اعلم اسكور عرض رب زان بيزان انتسن رسول صلى الله عليه فسا كتا اسكور چھپ اس دوب خبر ياس اس پتا يشيم چي يوم النهر يم چا ايام تشريق يا اس يده دل حجا كه دل حجا با دل حجا تروا دل حجا مگر اسكور چھپ ام موجب خبر يمن دوهن مدي بدل کي ناو پن زبون مبارک جناب محمد رسول الله اس کوٚر ژھۄپہٕ امہِ پتہٕ لٔگۍ اسہِ کُن وننہِ قالہِ علیہ سہ یوم النہر کیٛاہ سا یِم چھِنا أزیُک دۄہ چھُنا ذبح کرنُک دۄہ یِمن دۄہن چھِنا ونان یِم ہسا گٔے یوم النہر اسہِ کوٚر عرض قلنا بلا اسہِ کوٚر عرض اہن حظ یا رسول أزیُک دۄہ یُس زن چھُ یہِ تہِ چھُ یوم النہر قالہِ ایو شہر ھذا تۄہہِ چھو پتہ یہِ کُس رٮ۪تھ چھُ آز چلان دپان اسہِ تہِ کوٚر عرض قلنا اللہ ورسوله اعلم فسا کیٛاہ تھا اسہِ کٔر عرض رۄب زانن بیٚیہِ زانن تسُنٛد رسول صلی اللہ علیہ وسلم اسہِ کٔر ژھۄپہٕ اسہِ دوٚپ خبر بدل کانٛہہ ناو ما چھُ وٕنکیٚس زُبٲنۍ مُبارکس پٮ۪ٹھ بیان کرن وول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال علیس ذو الحجہ کیٛاہ یہِ چھُنا ذو الحجہ رٮ۪تھ قلنا بلا اسہِ کوٚر عرض اہن حظ یہِ چھُ ذو الحجہ رٮ۪تھ قال ایو بلدٍ ھذا تۄہہِ چھا نا پتہ یہِ کُس شہر چھُ اسہِ کوٚر عرض اللہ و رسوله عالم رۄب زانن نتہٕ ٲس نہٕ اسہِ پتہ یہِ ہسا چھُ مکہ المکرمہ اسہِ ٲس پتہ مگر اسہِ کٔر ژھۄپہٕ خبر بدل کانٛہہ ناو ما وۄنۍ پننہِ زُبٲنۍ مُبارک رسول اللہ صلی اللہ علیست بل بلدت الحرام کیٛاہ یہِ چھُنا حرمت وول شہر کیٛاہ یہِ چھُنا پاک تہٕ مُقدس شہر قلنا بلا اسہِ کوٚر عرض اہن حظ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امہِ پتہٕ پوٚر خۄطبہٕ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خۄطبہٕ کیٛاہ پوٚرُکھ وۄنۍ فإن دماؤكم وأموالكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا إلى يوم تلقوا مسلمانو وني بولو ذمہ داری کیٛاہ چھو أکِس اکھ متعلق یِتھ پٲٹھۍ یِم دۄہ محترم یِتھ پٲٹھۍ یہِ شہر حرمت وول یِتھ پٲٹھۍ یہِ رٮ۪تھ حرمت وول یِتھٕے پٲٹھۍ چھُ مُسلمان سُنٛد خوٗن مُسلمان سُنٛد مال تۄہہِ پٮ۪ٹھ حرمت تھاوان یعنی کہِ یُتھ نہٕ تُہۍ أکِس اکھ سٕنٛدِس مالَس زٲلِو أکِس اکھ سٕنٛدِس خوٗنَس زٲگِو یِم چھِو یِتھٕے پٲٹھۍ محترم یِتھ پٲٹھۍ یِم دۄہ چھِ محترم یِتھ پٲٹھۍ یہِ رٮ۪تھ چھُ محترم یِتھ
پٹیا شر چھ محترم اور مسلمان سن خون دیزو ہمیش یتھے پٹ احترام وول مسلمان سن مال دیزو یتھے پٹ احترام وول تت زگ زو نا برابر تو تام یو تام تو ملاقات کرو با حضرت رحمان جل جلالہ جل شانہ ام پت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی هل بلغت کیا سمے وات نو یہ پیغام تہتا علی هل بلغت کیا میں وات نو یہ پیغام تہتا قالو نام اس کو عرض اہن ہز تو وات نو یہ پیغام است راوی کرن بیان ام پت بے روایتن اندر وضاحت پن انگشتانی مبارک آسمان اعلی حس کن تل تری لٹ اللهم اشهد اللهم اشهد اللهم اشهد ربا گواہ روز ربا گواہ روز ربا گواہ روز یم ساری نفوس قدوسی شدیون جواب پن مشن چھا خدائی کر تبلیغ کر واضح جناب محمد رسول اللہ ام پت کرک پنس امتس کن ذمہ داری ریفر فل یو بل گاہد الغائب ون اگر تہی دین ربن عطا کرو ون اگر تہی پیغام اللہ تعالیٰ عطا کرو اب میرے جانے کے بعد میرے موت کے بعد میرے انتقال کے بعد میرے دنیا چھوڑنے کے بعد اب یہ ذمہ داری آپ کے کندھوں پہ عائد ہوتی ہے جتنا تہی ون تبلیغی ذمہ داری گئی انڈ اب اس پیغام کو دوسروں تک پہنچانا آپ کی ذمہ داری ہے اب اور لوگوں کو اس مشن کے ساتھ جوڑنا آپ کی ذمہ داری ہے اب بے بہرا لوگوں کو بہراور کرنا آپ کی ذمہ داری ہے یم یمی اسلام کے پیغام نشاسن ون دور ونچی بٹمال کس مسلمانس سری نگر کس مسلمانس عرب کس مسلمانس عجم کس مسلمانس یہ ذمہ داری ونچ بے حس انسانس حس دن یمی پیغام ذریع چونت مین ذمہ داری اصل حقائق نش دنیا آگاہ کرن چونت مین ذمہ داری یم حالات آز یہ آز ون چھان بیت المقدس ہماری وراثت ہے ہم نے 1000 سال تک یہاں پہ اپنی حکومت قائم کی تھی اور یہ کہتے ہیں کہ ہیکل سلیمانی کے نام پہ یہ ہمیں حق بنتا ہے کہ یہ شہر ہمیں دیا جائے اس کے حقائق اور اس کی حقیقت سے اوروں کو آگاہی دینا آپ کی ذمہ داری ہے ان کو کہنا کہ آپ لوگوں نے ہیکل سلیمانی کے جو نعرہ دیا ہے آپ کو شاید معلوم نہیں ہے کہ اس سے پہلے 2500 سال یہاں ہجرت کر کے خلیل الرحمن علی نبینا علیہ الصلوۃ والسلام پہنچے 250 وری بروٹ ہیکل سلیمانی بروٹ حضرت خلیل الرحمن علی نبینا علیہ الصلوۃ والسلام ہجرت کرت ووتمت بیت المقدس فلسطین فلسطین یہ شہر چھو تین مذہبن ونکینس اکس اکسنز ریس اندر تو دوڑی مز نظر یہ عیسائی چھ سمجھن یہ سون شہر یہود چھ سمجھن یہ سون شہر مگر اصل چھ مسلمان سون شہر اصل چھ مسلمان سنز زمین تو وراثت کیازی بخاری شریف یل تو مطالعہ کرو گوبر میں تھوزو یاد یل بخاری شریف اس مطالعہ شکارن مسلم شریف مطالعہ کر صحیح بخاری صندر چھ کتاب احادیث الانبیاء صلوات اللہ تعالی علیہم وسلم بے صحیح مسلم کتاب المساجد ابو ذر کرن بیان رضی اللہ تعالی فرماون مے کور اگو عرض در خدمت رسول اللہ یہ ذمہ داری چھ ژے تہ مے مسلمان چھن پنن وراثت پتہ امیک مطلب ماگو اس گچھو پنی وراثت نش اللہ تعالی بچوین محروم ایزن چھن پنی وراثت پتہ مگر سانیو اسلافو چھ یہ مسئلہ کلیئر تھمت کرت ابو ذر دپن دوہا بنیو مے کور سوال پنس دل کس قرارس تہ چشمن ہندے شہجار محمد رسول اللہ مے کور عرض ایو مسجد ودیا اولہ گڈش مسجد کس آز آمز بناؤن یا رسول اللہ تل حض مے کرو آگاہی تل حض مے کرو باخبر گڈنش مسجد کس آز آمز بناؤن قال المسجد الحرام گڈنش مسجد چھ دنیا من بناؤن آمز مسجد حرام
امہ پتہ کور مے عرض قلت ثم ایل امہ پتہ کور مے عرض دویم مسجد امہ پتہ کس حد مسجد آمز بناون قال المسجد الاقصى دویم مسجد چھ بناون آمز مسجد اقصا مے کور عرض قلت کم کان بینہما یمن دون درمیان کوتا وقف رودمت ژور وری آیا پانچ وری آیا شی وری آیا دہ وری آیا بناؤن کار آئی بناؤن مسجد حرام پت مسجد اقصا قال اربعون اے ابو ذر ژتجی وری بعد آئی بناؤن مسجد اقصا گونش مسجد آئی بناؤن مسجد حرام دویم مسجد آئی بناؤن مسجد اقصا یت مسجد اقصا اس کن ہجرت بعد شرحان یا سدہن رتن نماز کر ادا جناب محمد رسول اللہ مگر وہ کیا عیسائی کرن دعوی شہر سو یہود کرن دعوی شہر سو اور مسلمان سن دعوی چھ حقائق پر مبنی حقیقت اس پر مبنی اچھ شواہد اچھ ثبوت اچھ قرآن پت کن اچھ حدیث پت کن اچھ تاریخ پت کن مگر عیسائی چھ دپن یہی چھ سہ شہر یت پٹھ آسمان اس کن کھالن آمت عیسیٰ علی نبینا علیہ السلام یہود چھ دپن یہی چھ سہ شہر یت پٹھ کائنات کن چھ لوگمت تخلیق چھ کرن آمت یہی چھ سہ شہر یت شہرس اندر خلیل الرحمن علی نبینا علیہ السلام وسلام اسماعیل علیہ السلام وسلام سن قربانی چھ کرمز پیش در دربار حضرت رحمان جل جلالہ جل شانہ مگر بنیادی چھ وجہ کہ خلافت عثمانی یم سات اختتام گئے گڈنت اس قبضات عیسائیو کور سو چھو فرسٹ ورلڈ وارس اندر کنو شت سداس اندر کور برطانیہ ہن یل فرسٹ ورلڈ وار لڑنا آو گڈنت قبضہ یروشلم اس ات بیت المقدس یا فلسطین کس شہرس یوی بدلو گڈنت حیب ام شہرچ اور یوی ون دوپک اس بناو یہودن ہند مرکز فلسطین یت پر سوری دنیا یمن نالان گو سوری دنیا گو ناراض یمن مگر ام پت چلو یمو چال کنو شت زتو پہ کنو شت پانچ ترہس تا یم تہ دنیا کن مختلف خطن مز یہود روزن اس یم وی بسائی برطانیہ یس آز ڈونالڈ ٹرمپ سندس فیصلہ اگینسٹ پنن رائے پیش کران مگر گوڈنک چھ یم وی کنو شت زتو پہ کنو شت پانچ ترہس تا یم تہ دنیا کن مختلف ممالکن اندر تو مختلف علاقہ اندر یہود بسن اس یمو چھ گڈنت تمن فلسطینس من بسنک اجازت دیتمت یم وی واتنو یمن تروہن ورین من پاپولیشن 10% پٹ 70% تام یہودن ہز فلسطینس اندر یہ چھ برطانیہ یم گڈنت تروہن ورین ہندس کلیل مدتس اندر یہودن ہز پاپولیشن واتنو 10% پٹ 70% تام فلسطینس اندر ام پت یل دویم ورلڈ وار گو برطانیہ نش آو یہ شہر چھن کنو شت ستاجہ اندر ام پت آو اک ریگولیشن پاس کرن چونکہ یہ ہسا چھ تمام مذاہبن ہن دعویٰ یہ شہر چھ سون لہذا روزنی یت کن خاص مذہب سے تعلق تاون والن ہن کنٹرول یا کرن ڈائریکٹلی حوالہ اقوام متحدہ یا آئے کنو شت ستاجہ اندر اقوام متحدہ اس حوال کرن تو یمو چلو کنتر نومبر کنو شت ستاجہ اندر اک قرارداد یمو دو فلسطین کرو دون ریاستن اندر تبدیل اخ ریاست روز یہودین ہنس بیاخ ریاست روز عربن ہنس عربن کر ٹوٹلی ریفیوز عربن مون نکیہ یہ ریاست چھ مسلمانن ہنس یہ ہکون نہ دون حصن اندر تقسیم کرت گئی اختلافات شروع ام پت گو ام پت کنو شت کنونزاس اندر عرب ممالکن تو اسرائیلس درمیان گڈنک جنگ یت زن سربراہی کرن اس ام سات اردن یہ چھ کنو شت 48 اندر
کنو شت کن وندہس اندر یم سات یہ جنگ انتہائی پیکس کٹ ووت بدقسمتی سان گو عرب ممالکن ڈیفیٹ آئی اردن گو ناکام عرب گو ناکام شام گو ناکام مصر گو روز درمیان داری گھان ام پت کنو شت ارہٹس اندر دویم جنگ گھان ات جنگس منز تش عرب ڈیفیٹ لبان عرب ڈیفیٹ لبان ڈیفیٹ یوت نہ کی بلکہ اردن شام تو مصر کے حصہ کر قبضہ اندر ام سات اسرائیل چھ وقت گزران چھ وقت گزران تو کنو شت پانچ نمتس اندر گو امریکہ ہس اندر پارلیمنٹس اندر یہ بل پاس ون ہسا بناو ہن اس اسرائیل دارالحکومت یروشلم یعنی فلسطین اس کرو پن سفارت خان تے منتقل کت فلسطین اس کن مگر صدر ساو اجازت دین اگر تو باسن حالات چھ غیر موافق تو یہ کیوں شن رتن یہ فیصلہ ایکسٹینڈ کرت مؤخر کرت رود شش رت ایکسٹینڈ گچھان نہ کور یہ کلنٹن نہ بوشن نہ اوباما ام پت یلی ازو خبیس کرسی پیٹ بیوٹ یل ازو خبیس کرسی پیٹ بیوٹ ام سن الیکشن مینیفیسٹو یوس یو ہائی گڈنت آسی مین کم بکر سفارت خان یروشلم کن منتقل اور بے بنا ہون بازب تو طور اسرائیل دار الحکومت فلسطین یہ کور یمو فیصلہ یہ شو امچ تھوڑا تاریخی پس منظر مگر اس کیا چیز ذمہ داری ہو یہ سب اس کت پٹ یمو واپس بقول سال فوزان سری پڑھو حفظہ اللہ سال فوزان چ لکھن یہ واپس مسلمان انشاءاللہ مگر یہ مسلمان واپس ام ساتھ مسلمان عمر جیسا کردار بے سوسائٹی اندر اجاگر یہ وعدہ ہے یہ مسلمانوں کا قبل اول رہ چکا ہے یہ مسلمانوں کی وراثت ہے اور وراثت رہے گی ان کی کارستانی کو انشاءاللہ اللہ ناکام و نامراد کرے گا لیکن شرط بقول صالح فوزان حفظہ اللہ صالح فوزان میں نے یہ واپس مسلمان بے عمر جیسا کردار حاصل گس سو کیا وہ یل عمر رضی اللہ تعالیٰ عنہ سن وقت بیت المقدس فتح گو یس بے مسلمان انشاءاللہ فتح سب دے ونی از گنڈش نماز پڑھن فاروق عظمس رضی اللہ تعالیٰ تاریخ شو ہنن یس لباس تم ساتھ فاروق عظم زیب تن اس تت لباس اس بہ پائی وند لگت بہ دج لگت کہن بوڑیو نا امیر مومنین اس وننس یم چھ لک کرن پسند ظاہر پن کرن پسند یمن پٹ کیا امپیکٹ پی یل امیر المومنین اس آسن لباس اس بہ پائی وند لگت یت تو غلط فہمین شکار گجو امی مطلب کو مسلمان ہکن نو لباس لگت یہ تم تو غلط فہمی شکار گچھو امی مطلب کو مسلمان ہکن دنیا دار ست یہ تم تو غلط فہمی شکار گچھو امی مطلب کو مسلمان گھنا آسن رت مکان رت دکان رت گر رت سوار رت پوشاک اسلام چھ دپان جمعہ دو اس نمازی اگر نہ تمس نو پلو آسہ اویلیبل کم از کم گھس چھلت پلو اسلام چھ دپان کم از کم گھس اکہ دو ہفتس اندر غسل کرن یت من سہ مس تہ گھس چھلن اگر جمعہ دو اویلیبل مردس اتر آسہ سہ گھس اتر ملت یون اگر سرن اویلیبل آسہ سرن ملت یون سہ گھس خضوع زینتکم عند کل مسجد یل تہ مسجد منز یمو سہ گھس زینتک اہتمام کرن مگر یہ چھ الگ الگ چیز اگو دنیا دار آسن بیا گو دنیا پرست یم چھ الگ الگ چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ابو داؤد کتاب الاجارہ کے حوال ابن عمر کرن بیان رضی اللہ تعالی عنہ فرمان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا تبعیتم بالعین یل مین امت سود خوری اندر مبتلا گچ یہ این اک سود قسم یل مین امت سود خوری اندر مبتلا گچ واخذتم ازناب البکر یل یم گو لٹن گچھنا ایزان ورزیتم بالزرع یل مین امت زراعت سپٹ اور یہ زمینداری کرنا سپٹ اسی رضا مند وترکتم الجہاد یل مین امت دین خاطر جد و جہد کر ترک گڈنچ کات
ییل میان امت سود خانی منز گس مبتلا ییل میان امت گو لٹن گس اوی ازار یہن ٹارگٹ اس مال مویشی یہن ٹارگٹ اس مال یہن ٹارگٹ اس ایگریکلچر یہن ٹارگٹ اس رب دینار درہم وترکتم الجہاد صلی اللہ علیکم ذلہ یلی میان امت گس دنیا پرست بنت یا لو تہ پانس ما لو تہ پانس یا لو تہ دنیا ما لو تہ دنیا دوہس تہ دنیا راتس تہ دنیا فجر پیتن ظہر پیتن عصر پیتن مغرب پیتن عشاء پیتن مت ییتن رتس من اک دو تہ بزنس مین مسجد من پتہ مولویس دباؤ تراؤنچ کوشش کر بس اسی آگو بزی بہ آگو اور بزی اور بزی آس کن ووت مے اخ وری مسجد ہند درواز وچنس انا للہ و انا الیہ امس شیخ ام سد گچ تٹ ام سد گچ خوب زد شاید دیندار مگر یل دیندار یش بوزن یمس تاجرس یمس دکاندارس یمس ملازمس یمس پھلانس گومت اخ رت یا اخ وری مسجد مز ین سی سہ ڈکت چنڈ دون دپن یہی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تہ گو لٹن گچھو اویزان یل تہ زمینداری پہ گچھو ردامت و ترکتم الجہاد یل تہ یاد گچھ مشرب دین جد جہد گچھ مشرب درس قرآن روزنی یادی درس حدیث روزنی یادی فجر روزنی یادی ظہر روزنی یادی عصر روزنی یادی مغرب روزنی یادی جمعہ دہ سورہ کہف پڑھنس تہ آس نہ فرصت صبح اخ ورق قرآن مجید تلاوت کرن تہ آس نہ فرصت صلی اللہ علیکم ذلہ اللہ تعالیٰ کر ات امتس ام سات ذلت نازل پت کر گھ ذلت دور پرمک لا یندعہ حتی ترجعوا الی دینکم حتی یہ ذلت گھ نواز خان سند واز سی دور یہ ذلت گھ چان اوش تراؤن سی دور یہ ذلت گھ میان جذباتوں سی دور لا یندعہ حتی ترجعوا الی دینکم یہ ذلت دہ گھن تل دور یل امت واپس یہ پنس دینس کو یل امت واپس یہ پنس یہ کت ون سر بہ اختتام یل نسے ہارو کہ عظمس ون لباس بدلاو یہود تو نسارا اس ونکس نظر تھوت یہ لک پسند ان گھن ظاہر پن سٹھا رت ان کیا امپیکٹ پی یل ث بہ دجہ لگت لباس ہت گھک بیت المقدس مز بس تہ فاتح گڈنش نماز پرنے کہین بوڑھو نو ونس حضرت علی ٹھہروک مزم یور ثی ون تہ فاروق اعظمس کھوچن کھوچن ون حضرت علی رضی اللہ تعالیٰ سرخ رو سپد فاروق اعظم حضرت علی اس کن مخاطب گھت دس قوم احسن اللہ بالاسلام فما ابتغینا العزت بغیره اذلنا اللہ علی اے علی رضی اللہ تعالیٰ عنہ کیا باسی ہوئی شا کوٹس من کارا کلی منز یہ دکانس منز یہ ظاہر پنس منز مسلمان عزت نحن قوم اعزنا اللہ بالاسلام دب اس نا سو یمس نب تس تگر نچو تگ دب اس نا سو یمس مول اس لائن دپان اس اے عمر ٹھن تیر تہ رچن تگان مگر آز ثتجن ساسن مربم میلن ہند خلیف فاروق اعظم رضی اللہ تعالیٰ اللہ اکبر آزا فاروق اعظم برہ کن شیطان پکن تہ خوف محسوس یہ فاروق اس جب رچن وول فاروق دیت عزت ربن کم ذریعہ اسلام ذریعہ مگر علی امتس من فاروق سن یہ کت رضی اللہ تعالیٰ عنہ دبک یل تہ اسلام ترت بدل چیزن من عزت ثڑو یہ ذلت دہ یہ خری ہند دہ آج جذباتو ست عزت ٹھاڑن آج وٹ تلن ست عزت ٹھاڑن مگر اسلام اپنا خطر چھن تیار یم سات جذبات پین ہاون ہم تیار ہے جب باہر نکلنا ہوگا ہم تیار ہیں لیکن اس سے پہلے ہمیں اپنے دین کی طرف رجوع کرنا لازمی بنتا ہے یہ آز واپس فاروق اعظم سند ہو دین اپنو سوچ یمن یہود نصارہ کرنا ناکام نامراد ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ و آخر دعوانا الحمدللہ